ناظرين تلهار جي يونين ڪونسل خيرپور گنبو جي مختلف برادرين پارٽي پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ جو فيصلو ڪيو آهي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي رستم علي ڪهيري. پي ايس 71 تلهار جي يونين ڪائونسل خيرپور گنبو ۾ مرزا گروپ کي وڏو ڌچڪو، گذريل جنرل اليڪشن ۾ مرزا گروپ پاران وڏي اڪثريت سان کٽيندڙ ڳوٺ ٻيرو خان لاشاري، ڳوٺ بهادر گڊگور، ڳوٺ حاجي ميرو خان لنڊ جي مختلف برادرين لاشاري، آرائين، پنجابي، بلوچ، اعواڻ، لنڊ، گڊگور ۽ ٻين برادرين پاران P P M P A Mir Allah Bakhsh Talpur تي ڀرپور اعتماد ڪندي مرزا گروپ سان واسطو ختم ڪري پي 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 ۾ شموليت ڪري ڇڏي انهي موقعي تي M P A Mir Allah Bakhsh Talpur جي مان ۾ يو سي خيرپور گنبو جي مختلف ڳوٺن ڳوٺ ٻيرو خان لاشاري، ڳوٺ بهادر گڊگور، ڳوٺ حاجي ميرو خان لنڊ ۾ زبردست آجياڻا منعقد ڪيا ويا، جتي برادرين جي اڳواڻن پاران P P M P A Mir Allah Bakhsh Talpur جو گلن جي پتين سان شاندار استقبال ڪري سنڌ جي ثقافت اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا. انهي موقعي تي M P A Mir Allah Bakhsh Talpur ۽ ٻين ڌرتي ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته، پيپلز پارٽيء تي اعتماد ڪندي ڇاڪاڻ جو پيپلز پارٽي عوامي پارٽي آهي، جمهوري پارٽي آهي، غريبن جي پارٽي آهي ۽ تنهن جي ڪري انهن پيپلز پارٽي تي اعتماد ڪندي مرزا گروپ کي ڇڏي ۽ جيڪي به اڳ ۾ جي ڊي اي ۾ هئا يا مرز پنهنجو مسلم ليگ نون ۾ هئا يا فنڪشنل ۾ هئا يا جنهن به جنهن پارٽين ۾ هئا پر آخر ۾ وري مرزا گروپ ۾ ئي شامل ٿيا ۽ مرزا گروپ جي طرفان جيڪو آهي سو گذريل اليڪشن ۾ مرزا گروپ سان گڏجي جيڪو آهي سو اليڪشن ڪئي پر هينئر هنن پيپلز پارٽي تي اعتماد ڪندي مون کي هتي مدعو ڪيو، دعوت ڏني، انهن مهرباني ڪئي آهي ۽ هتي سڀني جيڪو آهي سو گڏجي پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ جو اعلان ڪيو آهي، ان جي ڪري آئون انهن سڀني برادري وارن کي آئون خوش آمديد چوان ٿو. ان ۾ جيڪي مختلف برادريون آهن، هوت برادري آهي، آرائين برادري آهي ۽ لنڊ برادري آهي، لغاري برادري آهي، چانڊيا برادري آهي، جيڪي به آهيون اسان شموليت ڪريون ٿا پيپلز پارٽي ۾. اسان هتي گڏگول برادر کي ۽ آرائين برادر کي، لنڊ برادر کي جيڪي به اسان جي قائد رئيس سردار حاجي مختيار جي چوڻ تي پيپلز پارٽي ۾ شموليت ٿيا آهن ۽ اسان جو باني مير حاجي الله بخش خان ٽالپور جيڪي آيو آهي انهن جي سامهن سڀين مرزا گروپ کي الوداع ڪري پيپلز پارٽي ۾ شموليت ڪرڻ جو اعلان ڪيو آهي اسان سڀين کي welcome چونداسين توهان جي مهرباني. هي جيڪي برادري هن پيپلز پارٽي ۾ شريڪ ٿيا آهن اسين انهن کي ڀليڪار چئون ٿا گڊگور، بلوچ، آرائين، لنڊ برادري ۽ ٻيا جيڪي به پنهنجو لشاري برادري جيڪي به آيا آهن پيپلز پارٽي ۾ هنن جي مير صاحب تي اعتماد ڪندي پارٽي جوائن ڪئي اٿن اهي پهريان جيڪڏهن فنڪشن ليگ ۾ ڪجهه ها ۽ ڪجهه مرزا گروپ ۾ ها ان پارٽي کي معنيٰ الوداع ڪري ۽ پيپلز پارٽي ۾ شامل ٿيا آهن. ڪئميرا مين منور علي جتوئي سان گڏ رستم علي ڪهيري، ڌرتي نيوز، تلهار. هن هفتي جون خبرون پنهنجي پڄاڻي تي پهتيون وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء ڏسندا رهو ڌرتي ٽي وي نيوز.